جو ٿي ويو؟ مزو آيو؟ مون کي ته ڏاڍو مزو آيو ماسي توهان کي آيو؟ مٺئي ڪهڙو مزو ايندو، مٿي ۾ سور ٻڌي ويو. هه مٿي ۾ سور پئجي ويو توهان کي؟ مون ٻڌو آ ته دٻائڻ سان ڏاڍو مزو ايندو آ. اڇا اڃا ته تنهنجا اکروٽ دٻايان. نه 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 ماسي، امان بابا جو خواب آ ته تون باقاعدي پنج ڇهه ٻار ڄڻيندين، اهو خواب امان جو ۽ بابا جو ٽٽي پوندو. لوسي بڪواس بند ڪر، پهرين ٻڌاء ڪهڙي ڪم سان آيو آهين، ڪم ٻڌاء ڪهڙي ڪم سان آيو آهين. بادشاهه تون ٻڌاء. ماتي اسان کي توهان جو دودھ کپي دودھ دودھ. ماتي اسان کي توهان جو دودھ کپندو دودھ، توهان وٽ جيڪو به آهي اسان کي اهو ڪڍي ڏيو دودھ دودھ. ماتي اگر توهان چاهيو ته توهان جي ڇوڪريء جو به اسان کي دودھ ڪڍي ڏيو ته توهان جي مهرباني ٿيندي دودھ. لوسي تو ڇا چيو؟ لوسي، ڀڙوا، بادر کارائيندي يا ماسيء هٿان؟ ماسي، هن چيو توهان جا سوٽ کپندا، جيڪي به توهان جا پراڻا سراڻا هجن سوٽ کڻي اچو، توهان جي ڌيء جا به. ماسي، ڪپڙا توهان وٽ جيڪي پراڻا سراڻا هجن کڻي اچو. ماسي، هن سوٽ پئي چيو توهان لاء ڇا سهندو، هي ٻاتو آ ٿورو. ڇا ڪندو ڪپڙن کي؟ ماسي اڄڪلهه جا جيڪي حالات هلن پيا توهان کي ته خبر آ لاڪ ڊائون لڳو پيو آ ڪرونا به هلي انهي ڪري اسان هڪڙو آئيڊيو ڪڍيو آ ته اسان پراڻا ڪپڙن مان ماسڪ ٺاهينداسين ۽ ماسڪ به ڏاڍا مهنگا ٿي ويا آهن انهي ڪري اسان کي توهان جا ڪپڙا کپندا. اڙي واه ڏاڍو ڀلو طريقو آ پر مون ته ڪپڙا ڪپائي ۽ انهي جي ٿانو وٺي ڇڏيا اڙي يار. پوء ماسي هڪڙو ڪم ڪر اهو تار تي جيڪي سڪن پيا نه اهي اسان کي ڏئي ڇڏ انهي مان ڏاڍا ڀلا ماڪس ٺهندا باقاعدي ٻه باڪس اهڙا ڀلا ٺهندا. ها ادا انهي مان ڀلا ڀلا ماڪس ٺهندا ڪافي سٺا سٺا وڏا وڏا باڪس ٺهندا. ها نه ماسي اسان چڱو ڪم پيا ڪيون نه ها نه ماسي. پٽ هتي پيء توهان کي ٺاهي ٿي ڏيان. ماسي الله پوڄندي.